السلام والسلام علیک یا سیدی، السلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ، السلام والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، السلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ، السلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ، السلام والسلام علیک یا سیدی یا رسول اللہ، السلام والسلام یا سیدی یا رسول اللہ، السلام علیک یا سیدی یا رسول اللہ، سیدی یا رسول اللہ، السلام والسلام علیک یا رسول اللہ، یا سیدی یا رسول سلام و السلام علیک یا سیدی یا رسول، سلام و السلام علیک یا سیدی، سلام و السلام علیک یا سیدی یا رسول، سلام و السلام علیک یا سیدی یا رسول، سلام و السلام علیک یا سیدی یا رسول، صلات و السلام علیک یا سیدی یا رسول اللہ، السلام علیک یا صلات و رسول اللہ، صلات و یا رسول یا سیدی یا رسول، صلات و السلام علیک یا سیدی یا رسول اللہ، صلات و السلام علیک یا سیدی یا رسول اللہ، جزا اللہ عنا محمد ما هو عنا محمد ما هو اهل، جزا اللہ عنا محمد ما هو جزا اللہ عنا محمد ما هو، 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 جزا اللہ عنا محمد، جزا اللہ عنا محمد ما هو، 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 جزا اللہ عنا، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، یا سیدی یا رسول اللہ، السلام علیکم یا سیدی یا رسول اللہ، صلاۃ والسلام علیکم یا سیدی یا رسول اللہ، صلاۃ والسلام علیکم یا سیدی یا رسول اللہ، صلاۃ والسلام علیکم یا سیدی یا رسول اللہ، یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول، الصلاة والسلام علیک یا
سیدی یا رسول اللہ، السلام علیکم یا سیدی یا رسول اللہ، السلام علیکم یا امیر المومنین ابا بکر صدیق رضی اللہ عنہ، السلام علیکم یا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ عنہ، السلام علیکم یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکم یا امیر المومنین ابا بکر صدیق رضی اللہ عنہ، السلام علیکم یا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ عنہ، جزا اللہ عنا محمد ما هو اهل، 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 ان محمد ما هو اهل، محمد ما هو اهل، جزا اللہ عنا محمد ما هو اهل، السلام علیک یا امیر المومنین ابا بکر صدیق رضی اللہ عنہ، السلام علیک یا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ عنہ، یا رسول اللہ لا اله الا الله محمد رسول الله، ازاي جا فكرك لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله، فضل على محمد ما هو بسم الله الرحمن الرحيم، جزا الله أن محمدا ما هو أهله، باب البكية، يا رسول الله، يا رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين، يا رب العالمين ہماری عجزانہ سلام درود اپنی بارگاہ میں قبول حکم فرما، یا اللہ اپنے پیارے حبیب آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم پر جو درود سلام، یا اللہ اپنے بارگاہ میں قبول مقبول فرما، یا اللہ محبوب صلی اللہ علیہ وسلم کی تمام امت کی خیر فرما، یا اللہ محبوب صلی اللہ علیہ وسلم کی تمام امت کو یہ سلام دینے کا، سلام عرض کرنے کا حاضری قبول مقبول فرما، یا اللہ اپنے حبیب کی صدقے محبوب صلی اللہ علیہ وسلم کی تمام امت مکہ مکرمہ کی زیارت، مدینہ منورہ کی زیارت، بیت المقدس کی زیارت نصیب فرما، یا اللہ ہم سب پر کرم فرما، ہم سب کی خیر فرما، پوری دنیا میں محبوب صلی اللہ علیہ وسلم کی جہاں جہاں پر امت ہے یا اللہ ان سب کی خیر فرما، یا اللہ اپنی تمام مخلوق پر کرم فرما، رحم فرما، خصوصاً انس اور جن پر کرم فرما، رحم فرما، رحمت للعالمین محمد صلی اللہ علیہ وسلم کے صدقے توفیق، یا اللہ تو کریم ہے، یا اللہ تو مہربان ہے، یا اللہ تو رحیم ہے، رحمان ہے، کریم ہے، مولا تو ہی کرم کرنے والا ہے، تو ہی کرم فرما، اپنے محبوب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے طفیل، جزا اللہ عنا محمد ما هو اهل، والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ اجمعین برحمتک یا ارحم الراحمین،